اسلام آباد ۾ اسڪائوٽ جي گرائونڊ ڪئمپ فائر ۾ خيرپور جي اسڪائوٽس پهرين پوزيشن حاصل ڪرڻ بعد اڄ واپس پهتل اسڪائوٽ جو ريلوي اسٽيشن تي شاندار استقبال ڪيو ويو. National scout headquarter Islamabad ۾ قومي سطح تي ٿيل گرائونڊ ڪئمپ فائر ۾ خيرپور جي اسڪائوٽ پهرين پوزيشن حاصل ڪرڻ بعد واپس ريلوي اسٽيشن تي پهتا ته سندس خيرپور جي اسڪائوٽس ۽ سول سوسائٽيء اسڪائوٽ ايسوسيئيشن اڳواڻن سيد عابد علي شاهه، استاد عبدالحق جانوري، لياقت ملاح، عبدالقيوم جانوري، علي بخش مري، استاد ذوالفقار سومرو ۽ ٻين طرفان اسلام آباد کان واپس ايندڙ اسڪائوٽس جو خيرپور ريلوي اسٽيشن تي شاندار استقبال ڪيو ويو. ياد رهي ته گرائونڊ ڪئمپ فائر ۾ ملڪ جي چئني صوبن جي اسڪائوٽس حصو ورتو ۽ پنهنجي ٽيلنٽ جو مظاهرو ڪيو جنهن ۾ ملڪ جي سمورن اسڪائوٽس اڳواڻن پڻ شرڪت ڪئي هئي ته قومي سطح تي منعقد ڪيل هن پروگرام ۾ خيرپور جي اسڪائوٽس پهرين پوزيشن حاصل ڪري ورتي.